بیتیں ایز 7 روچ یا کہ 5 روچ، تو اے قضائی نہ دیاں یا 5 سال نہ آتا ہے۔ رمضان ماہ شرعی عذرانی مطابقا چیزے روچ کہ وا آ روچ تا آئی اللہ دربارا توبہ کنگ لوٹی اور شانی قضا آئی سرا۔ شیخ صاحب، سوال استیں، سوال اشیں کہ مئے ہرچی کہ گہارے ماتے بیتیں، اے رمضان بچیا چو کہ جنی آدم وتی بیماری استاں، ایز کہتیں، اور لتیں جنی نفاس توکا بیتیں۔ ما چارتا کہ ہرچی مئے لتیں گہار استیں کہ رمضان کہ روچگ نہ بیتیں، ایز 7 روچ یا کہ 5 روچ، تو اے قضائی نہ دیاں، یا 5 سال نہ آتا، یا 4 سال نہ آتا، اشانی حل چیں اسلام توکا؟ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده، اما بعد۔ جی چونائی چہ درستاں چہ پیسر مردم بزاں کہ روچگ کہ جنیں آدم رمضان ماہ تہا مثلاً چنچو روچ کہ وا، جی ہاں۔ آ روچانی بدل آئی سرا ضروری و المیاں کہ پدا اے روچگانی بدلا بداری۔ جی ہاں۔ صرف نماز بدل دارگی نہ ہیں۔ جی ہاں۔ پرچہ حدیث ہستیں، حضرت عائشہ رضی اللہ عنہا بیان فرمائنی، كنا نؤمر بقضاء الصوم ولا نؤمر بقضاء الصلاة، جی۔ کہ مارا ہمے حکم دیگ بوتا کہ ما روچگانی بدلا بداریں۔ جی۔ ہاں، نمازانی بدل دارگے مارا حکم دیگ نہ بوتا۔ جی۔ یعنی یک جنیں آدمے رمضان ماہ شرعی عذرانی مطابقا چیزے روچ کہ وا، آ روچگانی بدل پدا آئیا ہر ہارا الما دارگیاں اور پیسر چہ دومی رمضان آیگا۔ جی۔ بلکیں دومی رمضان آیگا چہ پیسر آ وتی قضایاں بداری، مثلاً 5 روچاں یا 6 روچاں، بلکیں اگاں مداریت بغیر عذرا تاکہ دومی رمضان بیتیں آ گناہگاریں۔ جی۔ یعنی ضروری و المی ہیں کہ آ وتی روچگانا بداری۔ جی۔ اور اے ہم ضروری و المی کہ اگاں یک مردم یا مثلاً چینچو رمضان مثلاً گوستہ 4 یا 5 یا 6، آہی صرف رمضان ء روچگ بوتا، رمضان ء چہ بعد مثلاً ہما مخصوصیں روچ بوتگاں، جی۔ 5 بوتگاں یا 6 بوتگاں یا 4 بوتگاں، آہی رمضان ء وارتا اور پدا شانی بدل نداشتا۔ جی۔ مثلاً 2 رمضان ء یا 4 ء یا 5 ء، آئی سرا ضروری و المی کہ توبہ بکن اور درستیں رمضانانی قضایاں دوبارہ بداری۔ جی۔ مثلاً تور یکے 10 رمضان گوستا، آ وتی ہما انداز مطابق بجن، غالباً گیشتر آئی روچ چنچکاں، مثلاً گیشتر آئی روچ 5 روچاں، جی۔ 10 سال 50 باں، جی۔ 6 روچاں 60 باں، 5 مثلاً سالاں 25 روچگ باں، یعنی ہمے مطابق آ وتی گیشتریں اندازہ بجن کہ گیشتر منی مثلاً اے روچانی تعداد 5 ایں یا 6 ایں، آ ہما اندازہ مطابق وتی سالانی اندازہ و حسابا بجن، چنچو کہ روچ آہی وارتا، آہی اللہ دربارا توبہ کنگ لوٹی اور شانی قضا آئی سرا ضروری و المیہ کہ بداریت۔ اچھا، معاف نہ، کفارہ نہیں۔ نہ، شان کفارہ نہیں اور اے معاف ہم نہ، بلکہ توبہ بکن اور جلدی جلدی وتی اے قضایانی بدلہ دوبارہ بدارے۔ مہربانی جی۔